سعودی وزیر جان سلامتی فہد بن عبدالرحمان ءَ گوشتگ کہ حج ءِ نیام ءَ بیرانی، نامناسب پناہ گاہ نہ بوگ ءُ آرام ءَ ابید روچ ءِ سرا پیادگ روگ ءِ سبب بیتگ۔ فہد عبدالرحمان ءِ ردا سعودی عرب ءَ حج ءِ ادائیگی ءِ نیام ءَ 1301 حاجیانی بیرانی بیتگ۔ بیران بوتگیں حجاج ءِ تہا بازینی نادراہ ءُ نان رجسٹرڈ حاجی ہم بیتگاں۔ سعودی وزیر جان سلامتی فہد بن عبدالرحمان ءَ گوشتگ کہ حج ءِ نیام ءَ بیرانی، نامناسب پناہ گاہ نہ بوگ ءُ آرام ءَ ابید روچ ءِ سرا پیادگ روگ ءِ سبب بیتگ۔ فہد عبدالرحمان ءِ ردا سعودی عرب ءَ حج ءِ ادائیگی ءِ نیام ءَ 1301 حاجیانی بیرانی بیتگ۔ بیران بوتگیں حجاج ءِ تہا بازینی نادراہ ءُ نان رجسٹرڈ حاجی ہم بیتگاں۔